Salam alaikum, bonjour à tous, un grand merci de nous donner la chance de pouvoir parler à votre public. En tout cas, mon nom c'est Fouad Ahida, j'ai créé un parti il y a 4 mois, il y a 6 mois plus ou moins, et on a gagné les élections. Et donc, ils ne veulent pas nous faire entrer dans le gouvernement. Pour entrer dans le gouvernement, on va leur mettre la pression au niveau communal. En gagnant les élections communales, on va pouvoir faire la différence. Et donc, le plus important, c'est que nos points sont pratiquement tous les mêmes, sauf que nous avons la diversité en plus. Nous travaillons sur le marché de nous, nous travaillons sur le pouvoir d'achat, travaillons sur la propreté, sur la sécurité, travaillons sur l'harcèlement qui est un vrai problème. Vous savez qu'en Belgique, on a un pays de 12 millions d'habitants. Et il y a 2 millions de personnes qui présentent des antidépresseurs, 2 millions de personnes qui prennent des médicaments pour dormir. Ils sont fatigués, les gens. Aujourd'hui, on doit trouver la cause. Pourquoi dans un pays aussi riche que la Belgique, il y a des gens aujourd'hui qui n'arrivent pas à dormir? Ils ont plein de soucis, que ce soit financiers, économiques, familiaux. C'est une catastrophe. La solitude est terrible. On a un enfant sur 5 qui est harcelé à l'école. Avec tous ces chiffres, ce n'est pas suffisant. Et eux, ce qu'ils nous disent à nous, c'est qu'on est un parti islamiste. On n'est pas un parti islamiste, on est un parti belge. Sauf que nous prenons que les gens qui veulent porter un voile ou un kippa, qui puissent travailler avec leur signe distinctif religieux. Ça, c'est un. Deux, il y a d'autres choses qui sont importantes pour nous qu'on met en avant. Je veux dire, cherchez notre programme. Allez sur www.teamfouadahidar et vous allez voir qu'on a un superbe programme avec 123 points. Et il y a un point qui parle de religion. Monsieur Ahidar, merci pour l'interview. Inch'Allah, on va voir sur les listes de Molenbeek. Le travail qui est appelé Molenbeek. Je suis créé en 1973, dans une ville Malines, 18 km de Bruxelles. Et après 3 ans, j'ai rejoint pour venir ici à Bruxelles. وجينا سكننا هنا في المنطقة ديال مولنبيك. أنا عندي 8 أخواتي، 5 بنات وثلاثة أولاد. الوالد والوالدة كان جاو مع جدي. أنا كان عندي جدي الوالد ديال الوالد الله يرحمهم، وما لا جاو من المغرب من المنطقة الحسيمة وجاو هنايا في 64. الوالد الله يرحمه ما فرحش معايا، كان هو عمل معايا الانتخاب في 2004 وسبحان الله العظيم مرت. وكان كيفرق الأوراق الآخر دقيقة. يقول لي يا ولدي انا ما عنديش القوه، من القوه اللي عندي غادي نشبره باش نهضر مع الناس ونشجعهم باش ينتخبوا عليك. وسبحان الله العظيم نهار اللي دخلت البرلمان ونجحت بعد ايامات قبل توفى لي الوالد الله يرحمه. دونك هو ما تعرفش الحياه ديالي السياسيه، مي هو لاسباب اللي اليوم الحمد لله انا في البرلمان. كان عندي 14 عام بديت كنخدم السبت والحد باش نعاون والدين ديالي ماديا. كنا عايشوا في اوروبا، مي بالنسبه ماديه عندك 8 اولاد، دونك حياه صعيبه. اي دونك بديت انا كنخدم السبت الحد في السوق باش نعاون شويه عائلتي، مي باش نخلص المدرسه ديالي. اذا بزاف الناس كيهضروا انتم كسياسيين عندكم حياه سهله وكل شيء كان بصبر. انا ما شبرت حاجه سهله، الحمد لله خدمت، كنت كنخدم السبت والحد 12 13 سوايع باش نحاول نخلص المدرسه ديالي ونعاون شويه العائله. إذن الوالدين ديالنا علاش كانوا في هذيك الوقت كانوا كيعاونوا يعينهم في المغرب، لأنه كانوا فقراء بزاف في المغرب وكنعاونوا إخوان اللي عندنا في المغرب. دونك الحمد لله دوزنا هذا الوقت كامل، كلشي الوقت ديال المدرسة من 14 عام حتى 22 عام دوزتها في السوق. كنت كنخدم وكنبيع طوماطيش وتفاح وبنان والحمد لله واحد التجربة كبيرة. وكتعلم الحياه وتتعلم تمشي بالفلوس وتعرف القيمه ديال الفلوس وتعرف قيمه ديال الخدمه. والحمد لله انا باقي دابا اكثر ما خرجت من هذيك السوق 23 سنه ودائما كنمشي نعمل نزورهم ونشوف هذوك الناس. وعلاش هذيك الخدمه عاونتني باش نكمل الدراسه ديالي ونعاون الوالدين ديالي ونعاون ونصوب الحياه ديالي ونستعرف الناس. والحمد لله دونك هذيك الخدمه كانت واحد حاجه اللي مهمه ليا. قصة ولوج الشاب فؤاد إلى عوالم السياسة تستحق أن تروى، فالقصة تعكس تحديات وضعه كابن مهاجرين بنفس القدر الذي تعكس به استعداد المجتمع البلجيكي لاستيعاب المواهب وتقديرها. سياسة بديت كان عندي 16 عام،
كنا ساكن في واحد منطقة كنسمعوها بزاف هاد الساعة اسمه مولمبيك. فديك الوقت كانوا شرطة جندرمية والبوليس كان كيديروا الكنترول على الوراق. أي واحد اللي كيشوفه أجنبي ولا عنده راس كحل بحال كيقولوا الناس كيجي كيطلبوا لك لاكارت. عييت وانا كان عندي 16 عام وبدينا بواحد واحد جروب ديال 10 الناس ديرنا واحد الباتش مكتوبه فيه ديجا كونترولي ريس كونترولي بالفلامانيه والفرنسويه مكتوبه انا ديجا عملت لي كونترول بلا ما تزيد لي كونترول. والاول مره شبروني وصفتوني في الكاشو بقيت 12 سوايع وخرجت. من ديك النهار ما بقاش كنحمل واحد يدلم واحد اخر. وفي حقيقه مع العنصريه اللي كنعيشو هنايا وشويه وقع في العراق ومع المشكل ديال السياسه امريكا في العالم قلنا غادي نشوفوا كيفاش نغيروا هذا الشيء. وفي هذيك الوقت قلت غادي ندخل في السياسه وبشويه بشويه غنشوف كيفاش غنغير انا هاد الحاجه. ماشي عرف ما قادرش تغير كل شيء، مي اقل حاجه غنوصل الصوت ديال الناس في برلمانكم كوا هاد الشيء اللي كيعملوه السياسه هذا ما مقبولهاش عند بزاف ديال الناس. بشوية بشوية دخلت كملت المدرسة ودخلت في واحد الشبابية. بديت كنخدم مع الشبابية في واحد دار اسمه دار الشباب في مولمبيك وخدمت تماك 9 سنين. وكان كندير بزاف لي بروجي وكندير مصلحة الشباب وكنهضر وكندير إضراب ايوا 9 سنين انا خدم هنا في هاد الشبابية. 9 سنين انا كنا خدام مع شبابيه وكنحاولوا باش نساعدوا الشباب اللي كان عندهم مشاكل في المدرسه ومشاكل مع عائلتهم ومشاكل ماديه. وكاين اللي ما عندوش باش يدير لي زاكتيفيتي مثلا بغى يخرج دابا النهار كامل هو في المدرسه وكيدخل للدار وما كيشوفش التسع باش يكون عنده التسع باش يلعب ولا ما عندوش ماديه باش يمشي يلعب كره ولا يعمل لي زاكتيفيتي. وكيجيو هنا وكنساعدوهم وكنديروا معاهم الاجتماعات ولي زاكتيفيتي وكنشوفوا افلام وكنفكروا في نخرجوا 3 أيام 4 أيام في الغابه. واحد مرة جاء عندي واحد الوزير في البيرو في 99 جاء عندي كيهضر معنا على قضية المادية ديال الشبابية وقال لي إلا ما خدمتيش هكذا غادي نشدو لك الشبابية. قلت له الفلوس عندنا حتى نكملوا العام دابا أنت تخرج من البيرو ديالي. قال لي أنا الوزير. قلت له أنت الوزير عندك الحق ما أنا مالي كنخدموا مع الناس أنا مالي كنشاركوا في الشارع أنا مالي كنستقبلوا هذوك الناس اللي عندهم مشاكل أنت كتكون في البيرو ديالك دونك الله يخليك إلا عملتي مزيان راسك خرج من هاد الشبابية. وسبحان الله سنيت واحد شهرين وكنسمع على التليفون هذيك الوزير عيط لي قال لي أنا خصني شي واحد بحالك يجي يخدم عندي. قلت سبحان الله قلت علاش لا. قلت هذيك اكسبيريونس فهمتي تجربة. ومشيت كنخدم معاه وبقيت 5 سنين معاه. أنا جا عندي الوزير قال لي شوف قدم كبرلماني تشوف شنو غادي يخرج لك هادشي. وتقدم في 2004 ونجح 2 مرات. كان 2 ليستا كان ليستا ديال بروكسل وكان جهه فلامانيا باش تعرفوا بالنسبه لبلجيكا فيها 3 جهات. جهه كبيره كاين بروكسل كاين لا والوني وكاين فلاند. وعملت اسم ديالي في بروكسل وعملت اسم ديالي في منطقه فلامانيا وسبحان الله العظيم نجحت في 2 منطقه. نجحت في بروكسل ونجحت في فلامان. وكان كنضحكوا مع واحد السيد كان كيعمل لي كيمسرني واحد ديال واحد الديسان كيعمل واحد الديسان كيعمل لي دائما يقول لي انت فؤاد غادي تهز 2 كرسي. وعملت الفرق الوراق بهذاك الشيء وعملت 2 كرسي وجلست عليهم معنا غليظ كيقول لك فوالا غادي انت غادي تهز 2 كراسه. وفي الاخر سبحان الله العظيم شبرت كرسي في فلامان وبروكسل مشات خطر واحد وبقيت في بروكسل. 2004 دخلت كنايب في برلمان 10 سنين في المعارضه. 2014 تقدموني باش نكون رئيس برلمان فلاماني ونائب رئيس الاول ديال بروكسل كامله. فعلا فرق كبير بين المعارضه 10 سنين. انا كنت كنجي في الصباح كنكون شكون غادي نعت اليوم وشكون غادي نغوت مع شكون غادي ندبز اليوم. هذه معارضه ماشي مشكل. وجدتي ولا ما وجدتيش كتجي وكتعمل سكندال بحال كيقول لك صداع في برلمان. في الأغلبية لا، الأغلبية كتفق مع الناس الأغلبيين، الأول ما أحسب حساب ديالك، ومن بعد ما أحسب آخرين ديال الأغلبية، ومن بعد كتفهم مع فرنساويين وتفهم مع فلامانيين، دونك ما قدرش دير اللي بغيتي، دونك كتكون نوتر، كتكون واحد نوتراليتي، هذه كان برلمان على أغلبية، مي أنا ماشي غير برلماني، أنا كرئيس برلمان كتنظم الخدمة في برلمان، كل واحد كتشوف الموضوع ديالو، الخدمة ديالو، ونورمالمون ما كتدخلش في الموضوع.
تشني كذا كتفرق العضره من الناس. دابا واحد نهار كامل مره كنجلس تماك في الكرسي كنقول انت كلمه الاستاذ، دابا الكلمه الاستاذ، كلمه الاستاذ. ساعه الاوليه واخا، ساعه ثانيه مره كتسمع حاجه وبغيت تدخل في الموضوع وممكنش، يقول لك انت خصك خيار، الا تكون رئيس برلمان ولا انت ولا برلماني. في 2019 انا كنتمنى باش ندخل كوزير هنا في بروكسل ولا في فيدراليه. علاش؟ رئيس برلمان ولا نائب رئيس الاول برلمان هذه بروتوكول، وكتسوق الخدمه، عندك 240 خدامه هنايا وكتخدم معاهم وكتسوق هذا الدار باش تخدم مزيان باش الوزاره يديروا الخدمه ديالهم. مي ما عندكش القوه باش تغير حاجه. الواحد اللي عنده باش يغير حاجه هو الوزير، الوزير ولا رئيس في البلديه. اذا انا الحمد لله باقي الشاب مع راسي، عندي 44 عام، من العام عندي 45، الاولاد عندي 5، كلشي كبروا، من عامين غيكونوا خرجوا كلشي يكونوا في اليونيفرسيتي ان شاء الله الا كملوا الدراسه ديالهم. دونك يكون عندي الوقت ان شاء الله باش نشوف نزيد في العمل ديالي. انا كنقول دابا من 5 سنين غادي يجوا ولا 10 سنين غادي يتبعونا، غيكونوا 10 سنين صعاب شي شويش. العنصريه موجود والناس لا كريز ايكونوميك غتكون في العالم، كاين لك زيكونيك موسى بروكسل. دونك يخصي يكون واحد اللي عنده القلب، اللي عنده الحنان، اللي عنده العاطفه، اللي كيفكر في الناس، اللي بغى يعاون الناس. انا الفرح كبير اللي كان عندي باقي ما كنتش صغير، الفرحه كبيره ديالي هو نفرح الناس. السياسه مشكل اللي كاينه الى مشكل مع الدين، انا كمسلم وما ما عندهمش مشكل، كأنا فؤاد أحيدار كالمغربي، أصل ديالي مغربي وريفي اللي كبر في بلجيكا، ما عندهمش مشكل معايا أنا. يقول لك أنت مقبول باش تكون أنت رئيس برلمان ولا تكون وزير، ما عندها مشكل مع الدين ديالك. أنا واحد صعبة اللي كانت عندي هي هذه، يقول لك أنت كتصلي وكتمشي جامع وجوجتك عندها الحجاب، وكيقول لك كيفاش هو مراته بلجيكية ودخلت الإسلام. الو بحال يخافوا عليا، يقول لك هذاك كتشوفوا هكذا بهادي، يقول له هذاك ما تعملش فيه الثقه، هذاك من الاخوان المسلمين ما عنده حتى شي علاقه في هذا الشيء. الارض اللي شينا الحمد لله شينا 600,000 اورو باش نبنيوها فيها ان شاء الله جامع وجمعيه وثقافيه باش نساعدوا الشباب ديالنا. الاول جامع اللي غادي يكون عندنا في الجهات، عندنا واحد جامع صغيره فيها 200 الناس، والحمد لله كثرات مسلمين هنا في اوروبا، وبالطريقه ديال الجهات مثلا كانوا 300-400 واحد، دابا اكثر من 10,000 واحد مسلمين عايشين في هذه المنطقه. خصهم واحد الجامع كبير اللي غادي يتوسع فيها واللي غادي يساعدنا اخوان مسلمين ولا غير مسلمين. دابا هذا الموطع غادي يكون ان شاء الله مفتوح اي الناس، اذا الاسلام جاء على انسانيه ما جاش خاص على مسلمين. اذا ان شاء الله نتمنوا من هنا عام غنجمعوا مع الفلوس والتبرعات ديالنا واحد البروجي اللي غادي يسوى 5 مليون اورو. كنتمنى الاول حاجه غنفتشوا الفلوس في بلجيكا، الا ما كافيناش غنشوفوا دوله عربيه ولا دوله اخرى باش يعاونونا. انا اللي كيهمني في الحياه ديالي هو العداله، العداله هي كل شيء. اذا خدم البرلمان ولا خرج برلمان كنفكر دائما في العداله. واحد الحاجه اللي جربت في الحياه ديالي هي القضيه ديال فلسطين. قضيه فلسطين كان عندي 16 عام، كنعمل اضراب وكندافع على المشكل ديال الاخوان الفلسطينيين، ماشي ضد اليهود، ما ضد السياسه اللي كانت اسرائيل اللي كتستعمل في هذيك المنطقه. وكثر من 25 عام انا كنشرك في الاضراب وكنشرك في الاجتماعات وفي المساعده باش نساعدوا هذوك الناس اللي عرفتهم مزيان في 2004. انا كنت في البطوله ديال الكرامه، كانوا في هذيك الوقت 2009 اكثر من 1500 واحد فلسطيني كان قتلوهم صهيونيين، وكنا في هذيك البطوله باش ننقلوا من العلام كوم كوا كان كيعملوا الحصار في البحار، حصار في الافتيارات ممنوع يدخلوا، والحصار في الديوانه. وانا كنا تماك باش غير نساعدوا الناس، غير ماشي ماديه، غير باش ياكلوا شعاب. انا عقلت في الديوانه في المنبر ديال العريش، كنا في مصر باش ندخلوا وما خلناش ندخلوا، يقول لك انت دخول فهمتي، ماشي مشكل، من سلعه ما تخوش. قلت له خليك، هذا طحين، هذا حليب اطفال، خلينا ندخلوا. انا بيدي عندي 5 الاولاد، عندي 4 بنات، وعندي الولد اللي عنده 20 عام هو الكبير، وعندي تويمات عندهم 17، وعندي 14 و12 عام.
الحمد لله أنا مجوج مع بلجيكية اللي دخلت الإسلام قبل ما نعرفها، وعندي إذن قضية ديال الدين الحمد لله ما كاين مشكل. إلا عندك الأسرة وعندك المرأة تهي مسلمة كتسهل الأمور بالنسبة للتربية ديال الأولاد، كتسهل شي حاجة. إذن الحمد لله كسفنا الأولاد درس عربية ودرس باش يعلموا شوية القرآن، أنا الحمد لله عندهم الكافية اللي خصهم باش يحبوا رب العالمين. تعلمنا في الدار علاش ما يخافوش من ربي، يحبوا رب العالمين ويحبوا الدين ديالنا، باش ما يخافوا يقولوا كل مره ربي الولاد يقول لهم عندك غتمشي للنار، عندك تعمل النار. هذه تربيه ما عنديش معها. انا الحمد لله كنقول دائما لولادي ربي الرحمن الرحيم.